ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 12-ئاينىڭ 31-كۈنى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە، مەسىلەن، تۈنۈگۈن ياپونىيە توغرىسىدا سىلەرگە بىر لېكسىيە سۆزلىدۇق ھەم مۇھاكىمە قىلدۇق. بۈگۈن يەنە ياپونىيە توغرىسىدا، ۋەتەنداش. ئاناندىن كېيىن تور بەتتىكى ئىلغار پىكىرلىك تور بەتلىرىنىڭ بۈگۈنكى جۇڭگو ۋەزىيىتى توغرىسىدا ئېيتقانلىرى. بۇ توغرىدا سىلەر بىلەن توختىلىمىز. ئەمدى بۈگۈنكى ماۋزۇ مۇنداق ماۋزۇ ئاۋۋال. ياپونىيە جۇڭگو ۋە رۇسىيە بىلەن قارشىلىشىشنى كۈچەيتىپ، قولىنى جۇڭگونىڭ ئارقا ھويلىسىغا ئۇزارتتى. ئەسلى بۇ يەردە جۇڭگونىڭ ئارقا ھويلىسى دېگەن مەۋجۇت ئەمەس، ۋەتەندىشىم. قايسى نۇقتىدا ئېيتسىڭىز، بۇ سۆزنى سىز جۇڭگونىڭ ئارقا ھويلىسى دېيىشكە ھەققىڭىز ۋە سالاھىيىتىڭىزمۇ يوق. ئوتتۇرىلىقتا بۇ يەردە ئوتتۇرا ئاسىيا مەسىلىسىدە ئوتتۇرىلىقتا مۇستەملىكە ئۇيغۇرىستان بار. بۇ چېگرا سېنىڭ بىۋاسىتە چېگرالىرىڭ بولمىسا، جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو دۆلىتى. سەن بۇ يەردە نېمە بىۋاسىتە چېگرا يوق، بۇ يەردە بىۋاسىتە چېگرا. ھازىر بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ بىۋاسىتە چېگراسى ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن مۇستەملىكە ئۇيغۇرىستان بىلەن جۇڭگوغا مۇناسىۋەتلىك سۆزلىسەڭ بولىدۇ. بۇ ئاقمايدۇ بۇ. بۇ ئاقمايدۇ، شۇنداق بولسا بۈگۈن ماۋزۇ شۇكەن، سىلەرگە شۇنى يەتكۈزىمىز، ۋەتەنداشلار. ياپونىيە جۇڭگو ۋە رۇسىيە بىلەن قارشىلىشىشنى كۈچەيتىپ، قولىنى جۇڭگونىڭ ئارقا ھويلىسىغا ئۇزارتتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 30-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت سابىق سوۋېتلارنىڭ ئىتتىپاقداش جۇمھۇرىيەتلىرى رۇسىيە بىلەن ئىقتىسادىي جەھەتتە چوڭقۇر مۇناسىۋەت ئورنىتىپ كەلگەن. جۈملىلەر ۋە تەسۋىرىي جۈملىلەر تۈنۈگۈنكىگە ئوخشايدۇ، لېكىن بۈگۈن بۇ خەۋەر فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ خەۋىرى. بۇنداق خەۋەر كېلىپ قالسا، مەن سىلەرگە داۋاملىق ئاڭلىتىمەن، ۋەتەندىشىم، كەچۈرۈڭلار جۇمۇ. مۇناسىۋەت ئورنىتىپ كەلگەن، بىخەتەرلىك جەھەتتە رۇسىيە بىلەن ھەمكارلىشىپ كەلگەن ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت. يېقىندا غەرب دۆلەتلىرى ئوتتۇرا ئاسىيانى رۇسىيەنىڭ ئارقا ھويلىسى دەپ ئاتىدى. بۇ توغرا. ئوتتۇرا ئاسىيا رۇسىيەنىڭ ئارقا ھويلىسى، بۇ توغرا. 2022-يىلى 6-ئايدىن 11-ئايلارغىچە بولغان ئارىلىقتا بىر يېرىم يىلغا ياكى بىر دەۋەتتىم، يېرىم يىلغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنى زىيارەت قىلدى. بۇ بەش دۆلەتنىڭ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمۇ قويۇق، لېكىن رۇسىيە ئۇكرائىنا توقۇنۇشى پارتلىغاندىن كېيىن، بۇ دۆلەتلەر دىپلوماتىيە يوللىرىنى كۆپ خىللاشتۇردى، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر. ياپونىيە 2004-يىللاردىن باشلاپ ئوتتۇرا ئاسىيا بىلەن مىنىستىر دەرىجىلىكلەر سۆھبىتىنى داۋاملاشتۇرۇپ كەلدى. ياپونىيەنىڭ تاشقى ئىشلار ۋەزىرى چۈەن ياڭزى شۇ يەر ۋاقتى، يەنى 9-ئاينىڭ 20-كۈنى، 2023-يىل، بۇ يىل 9-ئاينىڭ 20-كۈنى نيۇ يورك شەھىرىدە زىيارەتتە بولۇۋاتقان قازاقىستاننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى نۇرتەلەپ بىلەن كۆرۈشتى. مىنىستىر دەرىجىلىكلەر سۆھبىتى ئېلىپ كەلگەن 20 يىلدىن كېيىنكى 2024-يىلى ياپونىيە بىلەن ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزۈشتە بىردەك پىكىر ھاسىل قىلدى. بۇ قايسى كۈن؟ 9-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەندىشىم. 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بۇ بەش دۆلەت بىلەن نيۇ يورك شەھىرىدە كۆرۈشۈش سۆھبەت ئۆتكۈزدى. بىز سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. دەل شۇ كۈنى ياپونىيەنىڭ يەنە، يەنى 20-كۈنى بىر كۈندىن كېيىن ياپونىيەنىڭ كۆرۈشكەنلىكى، دېمەك، بۇ يەردە سىز ئامېرىكا، ياپونىيە، ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنىڭ سىمۋوللۇق كۆلەڭگىسىنى كۆرۈپ تۇرىسىز، ۋەتەنداش. سۆھبەت ئۆتكۈزدى. بىردەك پىكىر ھاسىل قىلدى. بۇنىڭدىن كېيىن ياپونىيە پارلامېنتىنىڭ مۇھاكىمە ئەھۋالى ۋە سىياسىي ۋەزىيىتىگە ئاساسلىنىپ، ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت بىلەن مەسلىھەتلىشىپ، يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنى كېلەر يىل باھارنىڭ ئالدى كەينىدە ئۆتكۈزمەكچى بولدى. قازاقىستان ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتكە باشلامچىلىق قىلىدىغان دۆلەتتۇر. ياپونىيە ۋەزىر فۇمىيو كىشىدانىڭ قازاقىستاننى زىيارەت قىلىشى ئارقىلىق ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت بىلەن ئالماشتۇرۇشنى، مۇناسىۋەت باغلاشنى ئويلاشتى. ياپونىيە شۇ ئويغا، شۇ پىكىرگە، شۇ قارارغا كەلدى، دېدى. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى باشلانغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭ گېئوپولىتىكىلىق سىياسىي ئورنى بارغانسېرى مۇھىم بولدى. جۇڭگو 2023-يىلى 5-ئاينىڭ 17-كۈنى ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت بىلەن شىئەندە يىغىن ئاچتى. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت جۇڭگونىڭ يېقىن قوشنىلىرىدۇر. جۇڭگونىڭ ئەمەس، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ يېقىن قوشنىلىرىدۇر. بۇنىڭ ئىچىدە قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، ئۈچ دۆلەت جۇڭگو بىلەن چېگرالىنىدۇ. ئەمەلىيەتتە بۇ گەپ جۇڭگونىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستان بىلەن چېگرالىنىدۇ دەپ ئېلىش كېرەك. شۇنداق ئېلىنىشى كېرەك. بۇ چېگرانىڭ ئۇزۇنلۇقى 3000 كىلومېتىر. كېيىنكى تىرناق ئىچىدىكىنى مەن قوشتۇم. بۇ بىۋاسىتە ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستان بىلەن چېگراداش دۆلەتلەر دە، ۋەتەنداش. بۇ خىتاي بىلەن بىۋاسىتە چېگراسى يوقكى. ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭ رۇسىيە بىلەن بولغان چوڭقۇر مۇناسىۋىتىنى نەزەرگە ئالغاندا، بۇ بەش دۆلەت رۇسىيەنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەردۇر. ئامېرىكا بىلەن ياپونىيە. دىققەت ھە، ۋەتەنداش. ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتتە رۇسىيە ۋە جۇڭگو بىلەن قارشى ئېلىشىشنى كۈچەيتىشكە باشلىدى. يەنە بىر ئوقۇۋېتەي، ئاڭلاپ تۇرۇڭ، ھە. ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتتە رۇسىيە ۋە جۇڭگو بىلەن قارشى ئېلىشىشنى كۈچەيتىشكە باشلىدى. مۇبارەك بولسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى. تەبرىكلەيمىز، ياپونىيە. مۇشۇ مەسىلىدە بولۇپمۇ ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقىنى قۇۋۋەتلەيمىز، قوللايمىز. تەبىئەت ۋە خۇدا كۈچ ئاتا قىلسۇن بۇ ئىككى دۆلەتنىڭ بۈيۈك مۇناسىۋىتىگە.